بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله الملك الحق المبين حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير کریم اللہ بانیان دی محنت قبول فرما مومنین دا ٹرایا قبول فرما کریم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا واسطہ حجت دی پاک نہ لین دا اس بارگاہ چوں اس شہر چوں بانیان دے گھر چوں تو سن جتنے آئے بیٹھو تہاڈے گھراں چوں ذکر حسین دا لنگر مظلوم دا امام زمانہ دے ظہور تک جاری ساری جاری کریم اللہ حجت خدا دے ظہور اچ تاجیل فرما ساڈیاں گنہگار اکھاں اس قابل بنا جو سام بارویں امام دا دیدار کر سکیے میرے مولا سجو سردار دے سامنے پیش تھوں ساڈا ساری شرم تو نہ جھکے بلکہ ادب کر جھکے جتنے قدم آئے قدم قدم تے حسین دی ماد سایا تے سر تے قائم مراوے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم سارے سبان واجب سمجھ کے گچی جی سلوات تلاوت کرو جڑے بہ گئے ہو جنہیں سلوات یاد ہے آل محمد دی ذات تے سلوات قرض نہیں فرض ہے واجب سمجھ کے سلوات اللہم دن کے دراز میں جی مدینہ دا شہر ہی کو گل کرنی مدینہ دا شہر مسجد نبوی نمازی رکوع وچ مدینہ دا شہر مسجد نبوی نمازی رکوع وچ ملا تشبیہ اوتھے مسجد دا بوا تے مسجد دے بوے تے ایک منگنا لے ایک پنڈن والا ہے ایک سوالی ہے جے مسجد دے بوئے تے اچھی آواز نال آکھیا ہے کوئی ہے جڑا اللہ دے نام تے دے وے شالا زندگی ہوے جی جی اب بسم اللہ جی بسم اللہ کوئی ہے بسم اللہ کوئی ہے جڑا اللہ دے نام تے دے وے صاحب کتاب لکھیا بھائی سوالی دا سوال مکیا تے او جڑا نمازی آئی نا اس رکوع وچوں سجا ہاتھ ودھایا اس رکوع وچ سجا ہاتھ ودھایا سوالی مسجد دے اندر آ کے نمازی دے ہاتھ والی انگوٹھی لا لے نمازی دے ہاتھ والی انگوٹھی لا لے اے بھائی کسے ذاکر نہیں آخر لیکن میں ہاتھ مان کے ہر بندے کے منت پکڑنا جن دی زبان ہے اس جملے تو تھوڑا جتنا بولے تائید کرے تاکہ اس کیمرے چ نہیں بھی آدھے پے تو امام دے کیمرے چ ہر بندہ ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی جن ولی اللہ جیڑا نمازی ہائی او ہائی عباس دا بابا وسے جی بسم اللہ جی وسے جی تاکہ زندگی جو نمازی نماز بھجن نمازی ہائی عباس دا بابا جنا سوالی مندری لے کے ٹر گیا امیر المومنین دے ہاتھ والی مندری سوالی لے کے ٹر گیا جتنے سید امتی تشریف فرماؤ بندے سوچن لگ پے بس ساڈے ہاتھ چ مندری اسی مندری پہندے ہاں تے عباس دے بابے دے ہاتھ چ مندری آئی ہو سکدا ہے او مندری چاندی دی ہوے ہو سکدا ہے سونے دی ہوے ہو سکدا ہے ہیرے جواہرات دی ہوے لیکن اے ممبر تے کھلو کے میں سب تو نوتک دسن لگا بھی جڑی امیر المومنین نے سوالی نو زکات چو مدری دتی ہے انگوٹھی دتی ہے او دی قیمت کتنی ہے جے تیرا ضمیر مطمئن ہوئے تے وقت بول پوائیں تیرا ضمیر مطمئن نہ ہوئے تے سب تو نوتو دی طرف تن کروڑا واری چھٹی ہے قرآن دی عزت دی قسمے جیڑی امیر المومنین نے اس سوالی نو انگوٹھی زکات جو بھائی جن دیتی گئی نا او دی ایڈی وڈی قیمت ہائی میں اگر سلیمان بن داؤد نبی دا ملک سات وارا تباہ ہوئے ہاتھ علی دی زکات نال آباد ہوئے ہاتھ جنڈا ہاتھ تائید کرے بھائی جنڈا ہاتھ زندگیاں جی زندگیاں انہیں امیر المومنین نے ہاں جی انشاءاللہ بشرط زندگی 2 فروری چنیوٹ مجلس ہو سی بھائی گراؤنڈ کول حاضری ہور جا کریو سن تے میں غریب کی حاضری دیسا امیر المومنین نے جدا سوالی نو انگوٹھی زکات دیتی تے آیت ولایت نازل ہوئی
بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون. آیت ولایت نازل ہوئی دوے دے رسول بیٹھن مسجد نبوی دے راسا ممبر تے سامنے سارے صحابہ بیٹھن صحابہ دے دید رسول تے لگی غلام بدی رسول بات پہ کردے رسول خطبہ پہ دین رسول دین پہ دستے یاد رکھے تواڈے تے میرے نبی دے او لب ہن جنہ اتے وما ینتکو عن الہوا ان ہوا الا وحی یوحا دا پارا لگو ہے نطق نہیں کردا جب تک اللہ دا حکم نہ آوے. جیڑا کام کرتا ہے رسول کرتا ہے اللہ دی مرضی دے نال سارے صحابہ رسول نو ویدے پین تے رسول واز پہ کردے ہیں تے اوتھے مسجد دے منہ چوں ایک بندے دا قدم اندر ہے اور رسول جیڑا خطبہ پہ دیندے نے او چ روکیا جیڑا واز پہ کردے نے او چ روکیا جیڑا دین پہ دستن او چ روکیا ساریاں گلاں رسول سٹاپ کر کے تے سارے صحابہ نو حکم دیتا میرے صحابہ اے او مسجد دے بوئے تے ویکھو زمین و آسمان دے درمیان اللہ دی اس پوری کائنات وچ جیڑا سب توں وڈا سچا ہے او مسجد دے بوئے تے آ گئے. میں ویکھنا میں جیڑا زمین و آسمان دے درمیان سب توں وڈا سچا ہے او مسجد دے دروازے تے آ گئے. ملک پاکستان چاہ سب جی میں جتھے گل کیتی نا کم از کم مجمع چ 75% بندے جڑے نا وہ تھوڑا سچیندے تے 50% بندے جڑے وہ تھوڑے ہوں ہاں کردے تنیا تساں پنجیاں چ رلنا ہے پنجتنا چ نہیں رلنا. ویکھنا مینوں رسول دا حکم آئی بے مسجد دے بوئے تے زمین و آسمان دے درمیان جڑا سب تو وڈا سچا ہے وہ مسجد دے بوئے تے کھلوتا ہے. سارے صحابہ مڑ کے اے اج مسجد دا بوہ ویکھیا تے مسجد دے بوئے تے کھلوتا ہے رسول دا صحابی ابو ذر. نہیں نا میں بسم اللہ کرا میں جتھے میں مسجد دے بوئے تے رسول اللہ صحابی ابو ذر کھلوتا ہے جویں ایتھے بندے پریشان ہو گئے چاچا جی رسول دی محفل چ بندے پریشان ہو گئے ایک بندہ ٹردا ہے رسول کول گیا اس کہ یا رسول اللہ میں تے مر ویساں مینوں تے گل ہضم مینوں تے گل پچدی نہیں پئی اگر پوری کائنات وچ سب توں وڈا سچا اے ہے ود تسی کہشے ہو رسول کہ بہ جا بندے دا پتر بن تینوں پتہ ہی کوئی نہیں او سچا ہے میں سچا زندہ باد جی او سچا ہے او سچا ہے میں ابو ذر چڑدا رسول دے کول گیا اج دوویں ہتھ قدمت رکھے یا رسول اللہ اے جڑی کل آیت ولایت نازل ہوئی ہے اس آیت جرون الحق ولی تو گیا اللہ دوجے ولی ہو گئے تسی تے تریجا ولی تہاڈا بھیرا علی اے مولا اس تو اگے بھی ولایت ہے اس تو اگے ولایت ہے ہے رسول مسکرا کے کہ ہاں ابو ذر علی دے یارہ پتر ولی علی دے یارہ پتر ولی. یاد رکھو جتنے سیدم تے تشریف فرماؤ ولایت اللہ او دھا عام او دھا نہیں عام او دھا لیکن ساڑے میں تواڈی چلو گل نہ کردا میں اپنی گل کردا اس دورے ساڑے عقیدے نے بجائے بندے دیا قمیض نہ ہوئے سر تے مٹی ہوئے منہ تے مٹی دھارت دا مڈو پتن ہوئے بندے اندر راہ دیو ولی پیا وے. یاد رکھو ولایت دے اختیارات نے کتنے اختیارات ہیں جو مفضل چھویں امام تو پوچھے مولا ولی دے اختیارات کتنے ہیں تے معصومہ کے مشرق تو لے کے مغرب تک شمال تو گھر کے جنوب تک عرش اولاد تو لے کے تحت و سرا تک اللہ دی اس پوری کائنات وچ ہر ذرے اُتے ولی دا اختیار ہے ہر ذرے ہوتے ولی دا اختیار ہے. یہ تا مطلب ہے چھواں امام زمانے نو دسنا چاہندا ہے چھواں امام تواڈے ساڈے تک ایک گل پہنچاونا چاہندا ہے تاکہ ایتھے ساڈے دل وچ گل پہ جاوے. اگر ولی دا دل ہووے اگر ولی دی مرضی ہووے اگر ولی دا ارادہ ہووے ولی چاہے تے مشرق نو مغرب کر دے وے مغرب نو مشرق کر دے وے شمال نو جنوب تے جنوب نو شمال کر دے وے زمین نو آسمان تے آسمان نو زمین کر دے وے چن نو سورج تے سورج نو چن کر دے وے. قرآن دی قسم ہے اگر ولی دی مرضی ہوئے تے مرد نو عورت کر دے وے عورت نو مرد کر دے. مولا اللہ ولی
ਮੌਲਾ ਅੱਲਾ ਵਲੀ, ਅਬੂ ਦਰ ਪਿਆ ਦਾ ਮੌਲਾ ਅੱਲਾ ਵਲੀ, ਅੱਗੇ ਤੁਸੀਂ ਵਲੀ, ਅੱਗੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਵਲੀ, ਅੱਗੇ ਅਲੀ ਦੇ 11 ਪੁੱਤਰ ਵਲੀ, ਇਹ ਮੌਲਾ ਮਤ ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਵੀ ਵਿਲਾਇਤ ਹੈ, ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਵਿਲਾਇਤ ਹੈ। ਹੇ ਰਸੂਲ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਖਿਆ, ਅਬੂ ਜ਼ਰ ਇਹ ਵਿਲਾਇਤ ਮੁਤਲਕਾ, ਇਹ ਕੁੱਲੀ ਵਿਲਾਇਤ, ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਹੈ ਜੁਜ਼ਵੀ ਵਿਲਾਇਤ। ਕਈ ਕੁਨ ਵਿਲਾਇਤ ਹੈ ਕਤਰਾ, ਕਈ ਕੁਨ ਦੋ ਕਤਰੇ, ਕਈ ਕੁਨ ਤ੍ਰੈ ਕਤਰ, ਜਿਵੇਂ ਸ਼ਾਬਾਜ਼ ਕਲੰਦਰ ਵਲੀ, ਜਿਵੇਂ ਸਖੀ ਸ਼ਾਹ ਸ਼ਮਸ ਤਬਰੇ ਸੈਯਦ ਸਰਦਾਰ ਵਲੀ। ਉਸ ਅੱਗੇ ਮੌਲਾ ਉਹ ਜਿਹੜੇ ਜੁਜ਼ਵੀ ਵਲੀ ਹਨ ਉਹ ਕਿਵੇਂ ਬਣ ਸਕ, ਇਹ ਜੁਜ਼ਵੀ ਵਲੀ ਕਿਵੇਂ ਬਣ ਸਕ। ਵੱਲਭ ਹੁਸੈਨ, ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਤਕਰੀਰ 'ਚ ਜੁਮਲਾ ਇਤਨਾ ਭੰਦ ਹੈ, ਮੈਂ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਪੜ੍ਹ ਦੇਵੇ ਨਾ ਤਾਂ ਮੈਂ ਪਰਵਾਜ਼ ਕਰਕੇ ਜ਼ਮੀਨ ਅਤੇ ਅਸਮਾਨ ਦੇ ਦਰਮਿਆਨ ਰੁਕ ਕੇ ਇਤਨੀ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਆਖਾਂ, ਬਸ ਜਿਹੜੇ ਸੜਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਸੁਣਨਾ, ਜਿਹੜੇ ਠਰਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਸੁਣਨਾ। ਅਬੂ ਜ਼ਰ ਆਖਿਆ, ਮੌਲਾ ਉਹ ਜਿਹੜੇ ਜੁਜ਼ਵੀ ਵਲੀ ਹਨ, ਜੁਜ਼ਵੀ ਵਲੀ ਹਨ ਉਹ ਕਿਵੇਂ ਬਣ ਸਨ। ਰਸੂਲ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਖਿਆ, ਜਿਹੜਾ ਨਾਮੇ ਅਲੀ ਦੀ ਤਸਬੀਹ ਪੜ੍ਹਸੀ, ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਅਲੀ ਅਲੀ ਕਰਸੀ, ਜਿਹੜਾ ਅਲੀ ਅਲੀ ਕਰਸੀ ਉਹ ਬਣਸੀ ਜੁਜ਼ਵੀ ਵਲੀ, ਜਿਹੜਾ ਅਲੀ ਅਲੀ ਕਰਸੀ ਉਹ ਬਣਸੀ ਜੁਜ਼ਵੀ ਵਲੀ। ਅਬੂ ਜ਼ਰ ਆਖਿਆ, ਮੌਲਾ ਬਿਲਕੁਲ ਆਖਰੀ ਸਵਾਲ, ਮੌਲਾ ਇਸ ਦੇ ਬਾਅਦ ਸਵਾਲ ਨਾ ਕਰਸਾਂ, ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਪੇ ਪੜ੍ਹਦਾ। ਉਸ ਕਹਿੰਦਾ, ਮੌਲਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਉਹ ਜਿਹਾ ਬੰਦਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਆਸਮਾਨ ਉਤਾਰਾ ਲਾ ਲਵੇ। ਇਹ ਜੁਮਲਾ ਨਾਲ ਲਿਖ ਜਾਵਣੇ, ਇਹਨੂੰ ਸੀਨੇ ਦਾ ਤਾਵੀਜ਼ ਬਣਾਉਣੇ, ਇੱਜ਼ਤ ਮਿਲ ਸੀ, ਵਕਤ ਮਿਲ ਸੀ, ਰਿਸਕ ਮਿਲ ਸੀ, ਵਾਅਦੇ ਨਾਲ ਪਿਆ। ਕੌਣ ਪੁੱਛਦਾ ਪਿਆ ਜਿਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਸਿੱਦੀਕ ਪਿਆ ਦੇ, ਪੁੱਛਦਾ ਕਹਿੰਦੇ ਕੋਨੂੰ ਪਿਆ ਜਿਹਦੀ ਜ਼ਬਾਨ ਵਹੀ ਦੇ ਬਗੈਰ ਨੁਤਕ ਨਹੀਂ ਕਰਦੀ। ਮੌਲਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਬੰਦਾ ਆਸਮਾਨ ਉਤਾਰਾ ਲਾ ਲਵੇ, ਹੁਣ ਵਲੀ ਮੰਨ ਜਾਵਾਂ? ਰਸੂਲ ਆਖਿਆ ਨਹੀਂ। ਮੌਲਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਸੁੱਕੇ ਦਰਖਤ ਨੂੰ ਹਰਾ ਚੱਕਰੇ, ਉਹਦੇ ਤੇ ਫਲ ਚਲਾਵੇ, ਵੱਤ ਵਲੀ ਮੰਨ ਜਾਵਾਂ? ਜਿਹੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵਧਾਉਂਦਾ ਪਿਆ। ਰਸੂਲ ਆਖਿਆ ਨਹੀਂ। ਮੌਲਾ ਦੋ ਪਹਾੜ, ਇੱਕ ਇੱਥੋਂ ਇੱਕ ਇੱਥੋਂ, ਇਹ ਜਿਹੜਾ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਫਸ ਲਏ ਉਹ ਉੱਡ ਕੇ ਤੈਅ ਕਰ ਜਾਵੇ ਤੇ ਵੱਤ ਵਲੀ ਮੰਨ ਜਾਵਾ? ਰਸੂਲ ਆਖਿਆ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ। ਮਾਂ ਪੁੱਤਰ ਜਾਈ ਨਹੀਂ ਬੰਦਾ ਜੀਂਦਾ ਸਭ ਤੋਂ ਨੋਤਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਭਾਵੇ, ਇੱਥੋਂ ਦੇ ਦਿਲ ਚਲੀ ਹੋਵੇ ਜ਼ਬਾਨ ਹੱਲੇ ਤੇ ਬੰਦਾ ਨਾ ਬੋਲੇ, ਜ਼ਾਕਰੀ ਤਨਾਜ਼ ਨਹੀਂ ਕਰਬਲਾਏ ਚੋਂ ਲੰਘੀ ਮੋਹਰ ਤੇ ਨਾ ਦੇ, ਜਿਹਦਾ ਤਰੇ ਦਫ਼ਾ ਰਸੂਲ ਨਾ ਕੀਤੀ ਨਾ ਤੇ ਸਹਿਬ ਕਿਤਾਬ ਲਿਖਿਆ, ਅਬੂ ਜ਼ਰ ਦਾ ਵਜੂਦ ਕੰਬਣ ਲੱਗ ਪਿਆ ਤੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਸੀਨਾ ਆ ਗਿਆ, ਮੁਹੰਮਦ ਆਪਣੇ ਸੱਜੀ ਹੱਥ ਨਾਲ ਹੇ ਇੱਥੋਂ ਮੱਥਾ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਇੱਥੋਂ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਦੇਣ। ਅਬੂ ਜ਼ਰ ਯਾਦ ਰੱਖੇ, ਕੋਈ ਬੰਦਾ ਆਸਮਾਨ ਤੋਂ ਤਾਰਾ ਲਾਵੇ ਤੇ ਵਲੀ ਨਾ ਮੰਨੇ, ਸੁੱਕੇ ਦਰਖਤ ਨੂੰ ਹਰਾ ਚੱਕਰੇ ਤੇ ਵਲੀ ਨਾ ਮੰਨੇ, ਦੋ ਪਹਾੜਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਫਾਸਲਾ ਉੱਡ ਕੇ ਤੈਅ ਕਰੇ ਤੇ ਵਲੀ ਨਾ ਮੰਨੇ, ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਸਵਾਲ ਰੱਖੇ, ਮਾ ਜ਼ਾ ਕਾਲਾ ਅਨ ਅਲੀ ਜਿਬਨੇ ਅਬੀ ਤਾਲਿਬ, ਅਲੀ ਦੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲੀ? ਰਸੂਲ ਅਦਨ ਬਹੁਤ ਪਵੀ ਤੇ ਕੁੱਤਾ ਹੈ, ਝੁਕ ਜਾਵੇ ਤੇ ਵਲੀ ਹੈ। ਸਲਾਮਤ ਰਹੋ ਜੀ, ਇਤਨੀ ਪੜ੍ਹਨਾ ਹੀ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਘਰੋਂ ਇਸ ਨੀਅਤ ਤੇ ਆਏ, ਜਮਵੰਜ ਕੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਖਮੀ ਧੀ ਨੂੰ ਪਰਚਾਮ ਸ਼ਰੀਫਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰੇ ਸ਼ਰੀਫ ਸੁਣ ਕੇ ਜ਼ਰੂਰ ਰੋਂਦੇ, ਹਲਕ ਨਹੀਂ ਰੋਂਦੀ। ਯਾਦ ਰੱਖਿਆ, ਨਸੀਬਾਂ ਦੀ ਅੱਖ ਰੋਂਦੀ ਹੈ, ਮੁਕੱਦਰਾਂ ਵਾਲਾ ਇਨਸਾਨ ਹੁੰਦਾ ਹੈ। ਹਰ ਜਵਾਨ, ਹਰ ਬਜ਼ੁਰਗ, ਹਰ ਅਜ਼ਾਦਾਰ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ ਗਵਾਹੀ ਦੇ ਸੀ, ਅਗਰ ਹਰ ਅੱਖ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋਵੇ ਹਾ ਤੇ ਅਲੀ ਦੀ ਇਸਤਾਂ ਅਲੀ ਦੀ ਛਤਰੀ ਸ਼ਾਹਰਾਂ ਚੁਬੁਰ ਕੇ ਨਮਕ ਹਾ, ਸ਼ਾਲਾ ਤੇਰੀ ਹੈ ਕਰਬਲਾ ਜਾਵੇ, ਤੇਰੇ ਮਾਤਮ ਦੀ ਸਦਾ ਕਰਬਲਾ ਜਾਵੇ, ਜ਼ਹਰਾ ਦੀਆਂ ਇੱਜ਼ਤਦਾਰ ਦੀਆਂ ਤੇਰੇ ਤਰ੍ਹਾਂ ਦਿਨ, ਬੜੇ ਬਖਤਾਂ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਹੁਸੈਨ ਕਰਾਉਂਦਾ। ਹੱਦ ਨਹੀਂ ਮੁੱਗੀ ਬਖਤਾਂ ਦੀ, ਹੱਦ ਨਹੀਂ ਮੁੱਗੀ ਨਸੀਬਾਂ ਦੀ, ਜੋ ਸਾਦਕੇ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਡੁੱਖੇ ਪਾਸੇ ਵਾਲੀ ਦਾਦੀ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਮਕਰੂਜ਼ ਹੈ ਜਿਹੜਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਹੁਸੈਨ ਕਰਾਉਂਦਾ।
شاید بندے تھک پے نے تھوڑے بندیاں دے ذہن تک میری گزارش پہنچی ہے کون ہے بتول جندا اللہ مکروز ہے آدم تو لے کے خاتم تک نبی جندے مکروز ہیں او پیا دیے میں او دی مکروز ہاں جڑا مٹی تے بہ کے میرے حسین روے اور کیڈا وڈا مقام ہے کیڈے وڈے نصیب ہیں تیرے میں دو کتاباں دے نام چاہ کے تیرا مقدر پڑھدا ایک کتاب دنا ہے مرکز انسانیت اور دوسری کتاب دنا ہے ذکر المسائل اور جتھے میں روایت پڑھا حسین دی قبر تک لو کے انج ہاتھ باندھ کے آون والے عزاداراں دے پہلے منت کردا منت کر کے تے جدا مجلس سے جاؤ کرو نا تے کوئی ذاکر کوئی عالم کوئی وائز مدینے والے سیداں دا اجڑن پڑھے تے کوشش کیتی کر ڈھائی مار کر رونا کر حسین نو ہو سکی تے ہے انج کھلیاں بائیں کر کر رونا کر کیوں جو کھلیاں بائیں کر کے رونا حسین دی نکھڑی دی دی سننا دے دیاں دے پڑھ دے ونے میں بسم اللہ کرا کیڈے مقدر ایتھے آ کے ڈھا مار کر وے تے نصیب کتنے کہ گنہگار مومن چاچا جی دنیا تو ٹر گیا مجلس وچ ڈھا مار کے رونا والا بندہ دنیا تو ٹر گیا گھر لے دفن کیتا تاویز قبر بند ہو گیا تے فرشتے عزادار دی قبر چا گئے اللہ میرے سامنے حسین دی قبر تے کھلوتا میں منوان کتاب دی روایت پہ پڑھدا کوئی ذاکری نہیں کوئی ہاشی آرائی نہیں فرشتیاں دی دید آمن لے عزادار تے پئی فرشتیاں سوچا بس ساری زندگی دنیا تے رہ کے ایندے گناہ ڈھیرے نے انو قبر وچ اذیت دیویے اینو قبر وچ ماریے جڑا بندہ گھروں بتول دے قتل دی مجلس تے رون آئے ویکھے مینوں حسین دے ناں تے اجن فرشتے سوچیندے پے ہیں یا سراندی والے پاسوں زخمی حسین دی ڈھا نکلی ہے بھلا ہوئے سین راضی ہونے بسم اللہ کرا بسم اللہ کرا عزادار دی قبر وچ عزادار دی قبر وچ رونا اکبر دا بابا ترو کیا دا نام مارے آئے میں حسین ادا مکروز ہاں نہیں سمجھے میں حسین ادا مکروز ہاں یاد رکھو جتنے سید انتے تشریف فرماؤ مسائب ہے محسوسات دنا لفظ اتھے دل تے محسوس ہوئے نا آ دل تاں روند ہے دل روے تے وقت اکھ رون دی اکھ روے تے وقت ہے نکل دی وقت بندہ سینے تے ہاتھ مار کے ماتم تنہ کر دے جدا لفظ اتھے دل تے محسوس ہوئے فرشتے اندر ہے اکبر دا بابا اس گنہگار دا مکروز ہے من میں کہ حسین دن آتے اس گنہگار دا مکروز ہے پر میں تو نہیں پتا ادا ہک وین میں نو کھا گیا ادا ہک وین میں نو مکروز کر گیا فرشتے اندر اکبر دا بابا کیڑا وین فرمایا ہک وارا مجلس پی ہوں دیا ہی اے بیٹھا مجلس سے تذاکر پڑے ہم اسے ایک لفظ تیرے دل تے لگانے دا دل رونا ادی اکھ چھنجو لڑیاں اس بیٹھی جاتے وین کی تے سکا کیڑے ظالم ہے کربلا دے مسلمان جنہ اکبر دی لاش تے حسین نو ماریا یا زہرا یا زہرا جی کراں نو کراں پتر جی نے جی بسم اللہ کراں بسم اللہ حکم ہے ڈھیر سارے جواناں دا ایک وین دا وین کرنا بہو سونا پتر آئی حسین دا علی اکبر حد دیکھنا خالی نہ ٹوٹ جے میں کہ شمع کے جاویں ایک ہنج لے کے جاویں تیری بخشش دا ذریعہ ہے اور اکبر دا پیو ہے کائنات وچ شقی القلب او بندہ جڑا میرے اکبر نو نہیں روندا میں کہ بہو سونا پتر آئی حسین دا علی اکبر نہیں سمجھ آئی میں تری دے وقت پہ دا بہو سونا پتر آئی حسین دا علی اکبر اور سرگو دیالیوں قرآن دی قسم ہے جتنا سونا ہا اس توں ودھ کے پیو نو پیارا ہا حد نہیں موگی پیار دی جو کربلا دے میدان چ حسین 71 لاش چاہیے حسین پتراں دی لاشاں چاہیے حسین بھراواں دی لاشاں چاہیے حسین مہماناں دی لاشاں چاہیے ولب حسین میں نے یاد میں ملک چ لفظ آکھے تے بندیاں دی عزاداراں دی ڈھا میرے کناں تے نہ آئی ہوئے میں بد پیدا ہوں جڑے بڈڑے بیٹھے ہو حسین پتر چاہے حسین بھرا چاہے حسین مہماناں دی لاشاں چاہیاں
قرآن دی قسم حسین کربلا دے میدان چو دھی دا نصیب لبدا رہا یا حسین یا حسین یا حسین جی کراں جی کراں حسین پتر چاہے بہرا چاہے مہمان چاہے حسین بسم اللہ دھی دا نصیب کربلا دے میدان چوں لبدا رہا مینو اکبر دے بابے دی غریبی دی قسم ہے ہر لاش تے چاچا حسین حوصلے چاہی کڈے ڈکھے وین کر کروں نئے پر جڈا اکبر دے سا حسین دی جھولی چ مکھنا انج موئے پتر دا حسین مت چمے تے رو کے دن عمر ابن سعد انشاءاللہ تیرے ایویں مرن جویں تے میرا اکبر ماریا ہے اللہ نے ماں میرا داڑی لاندا مار چھوڑے میرا نانے دی شکلا یا حسین بھلا ہونے تو اکو تو ڈھیر دعا ہوگی اس طرح ہونے ہکا لفظ آکے میں وین پہ کردہ نو محرم دی دی گرے چھولی چاہ کے حسین دی قبر تے اس ٹائم دعا پہ مگدہ میرے مالک جڑا نہیں گئے زندگی مکن تو پہلے ہر مومن کربلا وکھا جڑے ویکھا یو بندے میری گل دی گبائی دے سوجی تھنڈا محرم نو حسین دا سونا پتر بھج دے گھوڑے تو لتھ ہے نا اس مقام نو اج کا لکھ ویندا ہے مقام میں علی اکبر مقام میں علی اکبر نو محرم دی دیگر ہے نو محرم دی دیگر حسین جیندے پتر دا ہتھ نپکنا مقام میں علی اکبر تے اکھلو تے فرمین اکبر تو ایتے کھلو تو میں ویندا خیمے جدا میں خیمے اپڑ جاوانا ایتے کھلو کہ تو میں نے ساد مارے آکھے بابا میرے تے اوکھی بن گئی ہے میری مدد نوا تو پتھر ہتھ رکھتے پانی آ جائے میں لفظ ایڈا وڈا آکھن لگا قرآن دی قسم ہے حسین خیمے آ گئے تے اکبر ہی تکھلو کیا کہ بابا میرے تے اوکھی بن گئی ہے میری مدد نوا بندہ شیا ہوئے اکھے چہیا ہوئے تے ہائے نہ نکلے حسین گھوڑے تے چڑھ کے پتر دے کول بڑی جلدی دے نال آئے اے انج حسین گل وچ بھائی پائیاں ایتوں حسین لاندی ڈاڑی چومی تے پھر میں اکبر مینو یہ تو دس تو مینو سدیا ہے تو میں تیرے کول آیا مینو وقت کتنا لگے تیرا ضمیر اکسی میں ہے کر کروں گا قرآن دی قسم لفظ یہ ڈبر ڈاک لگا مینو وقت کتنا لگے اکبر دے بابا دقیقہ تین مرہ تین بابا بس دو منٹ لگے دو منٹ دا نام ہے نا چاچا اشرف حسین دی اکھ نہیں سامن دے بدلے نے اے انج پیو دے گل وچ بھائی پاک نہ تے پیو دی رونی اک چم کے دے بابا اے میں دو منٹ اکھے تے تسا رونا شروع کیتا ہے بابا روندا کیوں ہے انج حسین پتر دے کو ہتھ بن کے تے رو کے اکبر پیو ہو کے میں تیری منت پہ کردا اج میرا دو منٹ اچ آیا قبول کر لے کل ناوا تے پیو غریب ہو سی آ کل ناوا تے پیو تھکا ہو سی آ کل لائے سچا چاک مکا آ میرا باروا مولا آ میرا باروا مولا میں قبول کر جی اس طرح نے اس طرح ڈا محرم دڑی چڑھا اکبر منگی ہے موت دی اجازت حسین اپنے پتر نو تیار کیتا خیمے چلی اکبر دا گھوڑا تنائی اکبر دا جنازہ وتا ٹردا ائی جتنے شہید تے تشریف فرما چوگردوں ہے چمٹ پردا دار علی اکبر گھوڑے دی واک چاہیے شیا سنی ہر بی بی این جائیے جی میں جھک تر پانی آندا ہے کئی اکبر دی داڑھی چومی ہے کئی اکبر دا سینہ چومے کئی اکبر دی داڑھی چومی ہے کئی چومے نے ٹر جائے بندہ جڑا حسین دے اکبر دی تیاری تے نہیں روندا قرآن دی عزت دی قسم ہے اچانک اکبر محسوس کیتا ہے جو کوئی میرے پیر تے چمدا ہے اکبر ڈٹا تے قیامت دا منظر آئی حسین دے 4 سالاں دی دھی آئی ہے کلی نائی اصغر نو چاہ کے ہاں نال لئی ودی آئی ہے تے متھا چمکیا دی اکھا کھول سانو لوٹ پے گئی ہے جند مذہب سواب ہے جی کراں بسم اللہ لتھا ہے گھوڑے تو بہن نو ملیا بھیلا نو ملیا ہر پردہ دار نو ملیا پھوپیاں نو ملیا بہنا نو ملیا سکینہ نو مل کے علی اصغر نو مل کے علی اکبر وقت گھوڑے تے سوار ہوئے علی اکبر ہے انج گھوڑے دی واک چاہیے جڑے سید بیٹھے ہو ستارہ قدم مرحوم بھٹی صاحب آندے ہوندے ہیں مولانا دے درجات بلند فرماوے وہ آدھے بس ستارہ قدم علی اکبر دا گھوڑا خیمہ چوں میدان والے پاسے ترائے یا کانڈ والے پاسو فضا نو برقع بھول گئے عقل مار کے دی اکبر تینو جنگ یاد ہے پچھا ویکھنا
قرآن آدھا جن دئی ادادار اکبر جو پیچھا ڈٹا ہے حسین دی پاگلتی ہوئی آئی آدھا میں تو دیکھ میں تیرا بڑھڑا پیوں یا حسین یا حسین بھلا انہیں بسم اللہ کنا پیو دی حال ڈٹھی علی اکبر گھوڑے تو لٹھا گل چ بہی پائیا حسین داڑی چومے حسین متھا چومیا حسین سینا چومیا حسین اکبر دے ہاتھ چوم لے پیو دے اگوں ہاتھ بن گیا دے بابا مینوں ہن نہ سڑائے حسین دا وعدہ ہویا میں نہ سڑے سا بابا تیریا بہنا نہ چھڈن حسین دا نہ سڑے سن اما فضا تے اما لیلا نہ چھڈن حسین دا نہ سڑے سن اکل مار گیا چاچا گھوڑے اکبر جو پیچھا حسین دا 23 سالاں دا بیمار پتلیا کمر دی ہاتھ لائی گیا داڑی چما میں شام وننا اکبر میرے نال بھینا وننا او میرے نال بھوپیاں وننا آدم اینو ملیا وے او میرا نال ہائے حسین یا زارا حسین لا ذاکر حق مان کے منت پہ کردا آیا تے خالی زندگی دراز نے آیا تے خالی نہ ٹر جائے منت پہ کردا جنا تو مجلس سے جاوے تے کوئی ذاکر حسین دا اکبر بھی اپڑ دو منت کردا ایک وارا منہ تے ماتم ضرور کرے کرو سوال صفدر کیوں ہے کھیا فضا دیا بچپن ائی زینب دا جدا میں صدا دی حویلی جایا زینب پہلا ڈگ ڈٹھا نانا دنیا تو ڈرائے میں زینب نو روندا ڈٹھا دوجا ڈک ماں دنیا تو زینب رونی رہی حسن دا جنازے چودیر چھکے تے زینب رونی رہی فسا دی اج زندگی وچ پہلی وار اکبر دے گھوڑے نال میں زینب نو بھجدا ڈٹھا ہے منہ تم تم کر گیا دی آئی تیرے بچنا ہو میرا او میں چا کے کھلاوا سارے لو ماتم جا آدھی آئی تیرے بچڑا ہو میں ناوے نہیں زندگی آؤ نے زندگی آؤ بسم اللہ کرا جوان نوکرا دستور پردار میری ماما دبین دستور زمانے دا جڑا جوان بیٹھو جڑا پتر دی ڈاڑی لے پویا ماں ایک رشتہ دار دبوے تے جا کے آدھی میرے وسن دی روتا گئی میرے بچڑے دی ڈاڑی لے پئی قرآن میرے سر تے رکھ زینب دا وسن دی روتا ہی زینب نو لوٹ پائے گئی اکبر دو بھائی وٹھائیا سا اچا وین کر گیا دی آئی تیرے بچڑا حسین تیرے بچڑا ہو میرا یا حسین بڑی روحانیت والی مجلس ہے مولا بھائی دی محنت قبول کر جی بسم اللہ کرا زندگی دراز ہوئے قرآن دی قسم ہے تو دیتا ہوں دکھ تا یا کھا گئے اینج تا ماما دھیاں نہیں پلے دیا دیو زینب لکا کی اکبر پلے نہیں رہیا اکبر ماں دا ٹورا بہن دایا پتر دا بھائی ودا کیا دیا ہی تیرے بچڑے ہو میرا بھلا ہوئے زندگی دراز دل پہ اگلا جملہ پر چھوڑا 19 ذی الحجہ مدینہ سیدان گجرات میں زندگی وچ لفظ پہلی دفعہ کھا میں کتھائی چرومن دی آواز سنی بہن کڑایا علی دی دھی یارا محرم نو اینج ہاتھ بدھوا کے اکبر دی لاش دی آئی تے ایک وین دی اجازت آیا اکبر دی لاش تے جھڑیے اکا وین کر گیا دی آئی تیرے بچڑا ہو میرا ہائے حسین آ تیرے بچڑا ہو میرا میں
ਹਜ਼ਾਰਾਂ ਜਹਾਜ਼ਾਂ ਆਖਰੀ ਦੌਲਤ ਪਿਆ ਨਾ ਸਾਰੇ ਵੀ ਦੇ ਕਰਕੇ ਅਲੀ ਅਕਬਰ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਸੀ ਮੈਂ ਸਾਰੇ ਵੀ ਦੇ ਕਰਕੇ ਅਕਬਰ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਕਈ ਵੇਲੇ ਸੱਜੇ ਪਾਸੋਂ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਈ ਵੇਲੇ ਖੱਬੇ ਪਾਸੋਂ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹੁਸੈਨ ਟਿੱਬੀਆਂ ਤੇ ਚੜ ਕੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਲੜਦਾ ਵਦਾਵੇ ਦਾ ਅਚਾਨਕ ਹਸੀਨ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ ਦੇ ਅਕਬਰ ਤੈਨੂੰ ਜੰਗ ਯਾਦ ਆ ਪਿੱਛਾ ਵੇਖ ਜ਼ੈਨਬ ਦੇ ਖੈਮਿਆਂ ਨੂੰ ਅੱਗ ਲੱਗ ਗਈ ਆ ਅਕਬਰ ਪਿੱਛਾ ਅਕਬਰ ਨਹੀਂ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਮੈਂ ਅਗਲੀ ਸਤਰ ਹੀ ਪੜਦਾ ਪਿਆ ਸਾਰਾ ਦਿਨ ਸਦੀ ਕਸਮ ਹੈ ਸ਼ਾਮੀ ਹਸੀਨ ਦਾ ਮੋਢਾ ਇਲਾ ਕੇ ਆਦਾ ਕੀ ਹੋਇਆ ਤੇ ਅਕਬਰ ਮਾਰ ਛੋੜਾ ਹੈ ਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਕਮਰ ਬੰਨ ਛੋੜੀ ਆ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਜਿੰਦੇ ਨੂੰ ਮਾਰ ਛੋੜਾ ਹੈ ਤੂੰ ਹਸਿਆ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਕੁੱਤਾ ਦਾ ਅਰਮਾਨ ਤਾਂ ਇਸੇ ਗੱਲ ਦਾ ਹੈ ਜਿੰਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਹੈ ਉਹਨੂੰ ਕਤਲ ਚਾ ਕੀਤਾ ਹਾਂ ਹੁਸੈਨ ਉਹ ਜਿੰਦਾ ਕਲਮਾ ਯਾ ਜ਼ਹਰਾ ਯਾ ਜ਼ਹਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਭਲਾ ਹੋਵੇ ਕਾਤਲ ਬਰਛੀ ਮਾਰ ਕਰੂ ਨਾ ਕਾਤਲ ਬਰਛੀ ਮਾਰ ਕਰੂ ਨਾ ਅੱਛਾ ਹੌਸਲਾ ਹੱਥ ਪਕੜੋ ਮੈਂ ਜਵਾਨ ਦੇ ਹੱਥ ਪਕੜੋ ਭੈਣਾ ਨਸੀਬ ਮੈਂ ਭੈਣ ਪੱਲੂ ਬੰਨੀ ਆਦਨ ਵੱਧ ਦਾ ਹਸੀਨ ਕਿਉਂ ਰੁਨਾ ਤੱਡਾ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਹਸੀਨ ਦੀ ਰੀਤ ਪਈਆ ਹਸੀਨ ਰੋਣ ਲੱਗ ਪਿਆ ਨਾ ਲਾ ਲਾ ਸ਼ਾਮੀ ਆਦਨ ਰੋਣ ਲੱਗ ਕਿਉਂ ਹੈ ਕੁੱਤਾ ਦੇ ਕਿਵੇਂ ਨਾ ਰੋਵਾਂ ਮੈਂ ਭੁੱਲ ਗਿਆ ਹਾਂ ਇਹ ਅਕਬਰ ਨਹੀਂ ਉਹ ਮੈਂ ਤੂੰ ਹੋ ਗਿਆ ਕਤਲ ਨਬੀ ਦਾ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਕਾਤਲ ਬਰਛੀ ਮਾਰ ਕਰੂ ਨਾ ਕਾਤਲ ਬਰਛੀ ਮਾਰ ਕਰੂ ਨਾ ਪਿਓ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੁਸੈਨ ਜਾਈ ਮਾਂ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਪੁੱਤਰ ਦੇ ਕਾਤਲਾਂ ਨੂੰ ਆਧਾ ਕਿਠਾ ਹੋਵੇ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਹਲਾ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆ ਵੀ ਇਹ ਜੁਮਲਾ ਮੈਂ ਜਦਾਂ ਦਾ ਅਲੀ ਅਕਬਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਮੈਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ ਪਰ ਅੱਜ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ ਵੇਖ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਦੇ ਕੋਲ ਆਏ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਚਾ ਕੇ ਹੁਸੈਨ ਜਾਨੂ ਤਰਖ ਹੁਸੈਨ ਜਾਨੂ ਤਰਖ ਕਿਹਾ ਦਾ ਮੈਂ ਤੋ ਦੇਖ ਮੈਂ ਤੇਰਾ ਬੁੱਢੜਾ ਪਿਊਆ ਹਾਏ ਹਾਏ ਮੈਂ ਤੋ ਦੇਖ ਮੈਂ ਤੇਰਾ ਬੁੱਢੜਾ ਪਿਊਆ ਅਕਬਰ ਐਂ ਅੱਖ ਖੋਲੀ ਆ ਪਿਓ ਦੀ ਡਾਰੀ ਲੈ ਕੇ ਆਦਾ ਬਾਬਾ ਮੈਂ ਬੇਸ਼ੱਕ ਮਰਦਾ ਤਾਂ ਮੈਨੂੰ ਮਰਨ ਦੇ ਬਾਬਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਾ ਚਾ ਮਿੰਨਤ ਫਕਰੇ ਨਾ ਇਹ ਕਰਬਲਾ ਦੇ ਜੰਗਲ ਚ ਮੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਦੂਰ ਕਰ ਜਾ ਅਕਬਰ ਕਿਉਂ ਪਿਆ ਥਾ ਆਦਾ ਤੜੀ ਕਸਮ ਹੈ ਜਦਾ ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਪਰਛੀ ਮਾਰੀ ਹੈ ਇਹ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਆਦੇ ਪਿਆ ਨਾ ਅਸਾਂ ਲੁੱਟਣਾ ਹੈ ਮੁਰਗਾ ਆਈ ਬਸਤਾਂ ਮਾਦਾਮ ਅਸਾਂ ਲੁੱਟਣਾ ਗੁਰਕਾ ਅਸਾਂ ਲੁੱਟਣਾ ਯਾਦਾਰਾ ਯਾਦਾਰਾ ਅੱਖ ਜਵਾਨ ਸੌਕੇ ਪਿਓ ਦਾ ਦਸੀ ਨਾ ਜੋ ਮਰਛੀ ਦਾ ਫਲ ਛਿਕਿਆ ਸੀ ਅਕਬਰ ਅੱਖ ਖੋਲ ਗਿਆ ਦਾ ਬਾਬਾ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਤੇ ਦੱਸ ਤੇਰੀ ਦਾੜੀ ਵਿੱਚ ਮਿੰਡੀ ਕਿਉਂ ਹੈ ਜੇ ਖੜ ਤੱਕ ਰੋਮਣੀ ਤੇ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖੇ ਤੇ ਅਕਬਰ ਆਖਿਆ ਬਾਬਾ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਤੇ ਦੱਸ ਤੇਰੀ ਦਾੜੀ ਵਿੱਚ ਮਿੱਟੀ ਕਿਉਂ ਹੈ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਦੀ ਦਾੜੀ ਚੁੰਮੀ ਹੈ ਉੱਚਾ ਵੈਨ ਕਰਕੇ ਆਦਾ ਅਕਬਰ ਤੂੰ ਇੱਕ ਵਾਰ ਛੜਾ ਹੈ ਤੇਰੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਜਾ ਜਾ ਤੇ ਛੜਦਾ ਆਇਆ ਆ ਤੈਨੂੰ ਮੈਂ ਲੱਭਦਾ